ኣብ ሰሜናዊ ክፋል ኣፍሪካ ትርከብ ዓረባዊት ሃገር ሊብያ ድሕሪ ናዕባ ዓረብ ንዓመታት ብውሽጣዊ ቅልውላው ትሕመስ ዘላ ሃገር እያ። ብሃገራት ግብፂ፣ ሱዳን፣ ቻድ፣ ኒጀር፣ አልጀሪያን ቱኒዚያን ትዋሰን እዚ ሃገር ብመገዲ ባሕሪ ሜዲትራንያን ንኣውሮፓ ዘቕረበት ሃገር ብምዃና ካብ ዝተፈላለዩ ክፋላት ኣፍሪካ ዝሓሸ ናብራ ዝሓልሙ ስደተኛታት መሰጋገሪቶም ገይሮም ዝመርፅዎ ሃገር ክትከውን ኣኽኢልዋ እዩ። ኣብ ሰለስተ ክልታት ትሪፖሊታንያ፣ ፌዛንን ሴሪናካን ዝነበረ 1.8 ሚሊዮን ስኩዌር ኪሎ ሜትር መሬት ብምውሃድ ዝተፈጥረት ሃገር እያ ሊብያ። ብስፍሓት መሬት ካብ ኣፍሪካ ኣብ ራብዓይ ደረጃ ትቕመጥ ሊብያ ካብ ዓለም መበል 16 ዝዓበየት ሃገር እያ። ኣብ ዕዳጋ ዓለም ዓስረይቲ ነዳዲ ኣቕራቢት ሃገር ዝኾነት ሊብያ ዝዓበየት ከተማ ትሪፖሊ ክትከውን ከላ ኣብ ምብራቃዊ ክፋለት ሃገር ትርከብ ቤንጋዚ ካልአይቲ ዓባይ ከተማ እዚ ሃገር እያ። ብታሪክ ዘመነ ነሓስ እናተባሃለ ካብ ዝፍለጥ እዋን ብህዝብታት በርበር ሊብያ ዝብል ሽም ዝተዋሃባ እዚ ሃገር ስጋብ ሕጂ መፀዊዓ ዝገበረት ኮይና መራኸቢት ዘተፈላለዩ ስልጣነታት ዓለም ኮይና ኣብ ዝተፈላለዩ እዋናት ከም ማእከል ንግዲ ኣገልጊላ እያ። ሊብያ ቀዲሞም ኣብ ዝነበሩ ክፍለ ዘመናት ብግብፃውያን፣ ፐርሻውያንን ግሪካውያንን ተመሓዲራ ነይራ። ስዒባ ኣብ ትሕቲ ግዛኣት ሮማ ዝወደቐት ሊብያ ስጋብ 7ይ ክፍለ ዘመን ማእከል ክርስትና እያ ነይራ። ኣብ 7ይ ክፍለ ዘመን ናብ ዝተፈላለዩ ክፋላት ዓለም ዝተስፋሕፍሐ ሃይማኖት እስልምና ንሊብያ ኣካል እቲ ምስፍሕፋሕ ገይርዋ። ሊብያ ኣብ መበል 16 ክፍለ ዘመን ብስፔንን ኦቶማን ተርክን ዝተገዘአት ኮይና ኣብ ሰሜን ኣፍሪካ መሰረቶም ዝገበሩ ህዝብታት በርበር ኣብ መበል 18ን 19 ክፍለ ዘመናት ምስ ስዊድን ኣብ ዝገበርዎም ክልተ ከበድቲ ውግኣት ሊብያ ተሳቲፋ ነይራ። ልዕልና ዓለም ንምቁፅፃር ኣብ ዝተገበሩ ፍጻመታት ዓበይቲ ማሕተማት ናብ ምዕራፍ ዝበፅሐት እዛ ሃገር ኣብ ካልኣይ ኩናት ዓለም እውን እንተኾነ ማእከል መሳርሒ ኩናት እቲ ኣብ በረኻታት ግብፅን ሊብያን ዝተካየደን ንሃገራት ሞሮኮን ኣልጀርያን ዝሓወሰን ኩናት ኮይና ኣገልጊላ እያ። ድሕሪቲ ኩናት ንሊብያ ብባዕዳዊ መግዛእቲ ተመሓደር ዝነበረት ጥልያን ካብቲ ሃገር ጠቕሊላ ንክትወፅእን ነታ ሰሜን ኣፍሪካዊት ሃገር ብስድራ ቤታዊ ምሕውር ዘመሓድሩ ዝነበሩ ኢጣልያውያን መወዳእቶምን ክኣክል ገዲሉ እዩ። ሊብያ ኣብ 1951 ናፅነታ ድሕሪ ምውሓስ ንጉሰ ኢድሪስ ቀዳማይ መራሒ ኮይኑ ኣገልጊሉ። ብእስላማዊ ሕጊ መሰረት መራሒ ፖለቲካን ሃይማኖትን እቲ ሃገር ኮይኑ ን18 ዓመታት ኣብ ስልጣን ዝፀንሐ ኢድሪስ ኣብ 1969 ብናይ ባዕሉ ሰራዊት ብዘይገለደ ምፍሳስ ዕልዋ መንግስቲ ተገይሩሉ ካብ ስልጣን ተኣልዩ። መራሕቲ ሰራዊት ዝነበረ ሙዓመር ጋዳፊ ን4 ዓመታት ድሕሪ ምምራሕ ኣብ 1963 ባህላዊ ሰውራ ሊብያ ንሰሜ ወተሓሳስባ ብምምፃእ ከም ብሓዱሽ ስጋብታ ዝተቐተለላ 211 ዓ.ም ንሊብያ ብላዕለዋይነት መሪሕዋ እዩ። ንጋዳፍ ንምዕላው ተባሂሉ ዝተካየደ ኩናት ሕድሕድ ሊብያውያን ነቲ ሃገር ስጋብ ሕጂ ክትወፁ ናብ ዘይከኣለት ሕምስምስ ኣጥሒልዋ ይርከብ። ሓደ ጥንኩር ማእከላዊ መንግስቲ ዘይብሎምን ነንባዕሎም ብምውቕቓስ ልዕልና ክጭብጡ ዝህንደዱ ዘለዎ ሓይልታት ሊብያ ዓለማዊ ተሰማዕነት እቲ ሃገር ሓፍ ከብል ዝኽእል ሓይሊ ንከይፈጥሩ ዕንቅፋት ኮይንዎም ኣሎ። እዚ ጥራይ ኣይኮነን ኣብቲ ሃገር ዘለዉ ዘይምርግጋን ነዚ ክህዲ ዝኽእል ሓደ ጥንኩር መንግስቲ ዘይምህላውን ዝፈጠሩ ንኸል ከም ኣየሳየስ ዝበሉ ጉጅለታት ግብረ ሽበራ ናብቲ ሃገር ካኣትውን ብዘይ ሕጋዊ ዝውውር ሰባት ዝሃፍተሙ ገበነኛታት ማእኸል ገሰት ሰብኣዊ መሰላት ክትከውንን በሪ ኸፊቱ እዩ። ክልተሽሕን 10 ዓመተ ምህረት ብትሑት መነባብሮ ዝሳቀዩ ዝነበሩ ካብ ቱኒዚያ ስጋብ ሃገራት ማእኸላዊ ምብራቅ ዝርከቡ ዜጋታት ንዓመታት ዓቆይሮም መፀንሑ ሕርቃን ዝገንፈለሉን መወዳእታ ብዙሓት ውልቀ መልእኽትን ዝጀመረሉ ዓመት እያ ነይራ። 17 ታሕሳስ 2010 ዓ.ም ብስእነት ስራሕ ዘቕባበ ቁጠባን ብልሽውናን ተሓሚሳ ዝነበረት ቱኒዚያ ሓደ መሓመድ ቦዋዚ ዝተባሃለ ውልቀ ሰብ ብኣካላት መንግስቲ ንዝበፅሖ በደል ስዒቡ ንነብሱ ሓዊ ብምቅፃል ዓርሶ ኣጥፍአ። ነዚ ስዒቡ ዝተወላዋ ዓመፅ ቱኒዚያ ን23 ዓመታት ነቲ ሃገር ብላዕለዋይነት ዘመሓደረ ፕሬዚደንት ዚን ኤል ኣበዲን ቤን ዓሊ ኣብ ውሽጢ 28 መዓልትታት ነቲ ሃገር ገዲፉ ናብ ስዑድ ክሃድምን መግዛእቱ ኸብቅዕን ኣገዲዱ እዩ። ጽልዋ ንዓበ ቱኒዝያ ናብ ሃገራት ሊብያ፣ ግብፂ፣
يمن سوريان بحرين نسجرو أما بزحتنا هجرات علوا والكمال أختي كسب كله ميجالين كع بزي ولا حدا صنع مع كلام إنجستي بإيدا أتوانت حيلتات وصائي نربعان كلتان عمتات نيليبيان زمرحي معمر قادافي بموت نوانبروك سنابت زقددن عبد ليبياقن كم نايتون زياز والو نابهزبا وعلاما زي السيقاقر ومحبرات بزي مركحو نابكت صالو كنات حتى حدام ريحو سقابلومي زي رقائت حقر فاتيرو لهم أبا كلتاشن عصرت حادا نستوال لا تأومو ليبياوان كم كالوتن عبتات عرب منقست ولا انت علوة حادوش منقستقن كتاك ليك ألن اتي بمليون هات غوصارو ليبياوان نزقرب واحدتو مالسي كيف زي كالو وصيت علوة منقستي نابكالي كوينات حد حد تسقاقيرو ندوبات ليبيان نداد تهاجرن مونان بزبل زجمر كوينات أمونغو ببايتو تهاجر أب كلتاشن عصر تربعات نستمرت منقستي تو بروكن دحر ألوا قدافي نقزي أو سقيقر تهاجر يمرح زنابرا منقستي جنرال ناشنال كونغرسن سقابلو ميدو كيبلة هيوت عصر تتعطاش عاد زيقاتات زقبرة كوينات يغلصلالو تحسد سبع ومسل قبل ليبيا قديمة بتحسد سبع ومسلات رقاقة متحطوتها زي العلو لازي نبرت ليبيا ابتحت نقوس ادريسيخون مريحنا تقادا في زي قاتت سبع ومسلو متتحسي وزبلو كستاتي قربو لاني روميم يمو عمر قادا في كاب سلطان زالينا عبي ليبيا وانون انتخونا كاب تحسد سبع ومسلات زرحا غي نبرن حجزلو بهقرات عرب افلت وستوها ومنقستو بروكون بسنكي قبل التقوام تزبطوها مقفتات كاب عرب ليك تأجدولو مساقرات أوروبا بزلوة جيوغرافيا وغربات مساقاقر سدتنية تتكوينة نعمتات زاقل قلت ليبيا كاب هاقراتهم هاديموم زحاشن أبران مدلعي نزخدوا سدتنية تت كاب كلتاشن عصر تربعات جميرة مدراوي تسيول كوينة هيوت بزوحات بليعايا أب ليبيا مسراتهم زقبرو زي حقوانا سقاقر تيسر حواة جلوة أبو رحي مسكرم كلتاشن عصر تربعات 450 سدتنية تت حيزة أب بحر ميديترانيان تحيلة بكلتاشن عصر شدوشتن عام تمرت حبرت أوروبا تركين بزقبر وسمم مسرات مسمر بالكان دحرم عصاو لعلي 14 هموشة 180 سدتنياتات البحر ميديترانيان هيو تومسينو أبها قرأت ماكلاي مبرع من قصاصو كقبرة أنحي قجلة شبر آئية سايس نحمس مسلي بها سعبو نابتها قرون آتيو قابل على سدتنياتات أزيوم زسكح حقوق بنات كفت سمزاري ومسلتات كم زرقحة مايك 4 عامتات تذكرويو ليبيا بزوان مع كل زي حقوانا سيقاقر تسابات كوينة بلعو المتن قيبن زفت سمن لها قر كوينة لا كو هقرات مبراقن ما خلين أفريكا زحاش نابران مركابي لهم ناب أوروبا نمسقر أب ليبيا استرفوا بزوحات سدتنياتات بزوان نسقاي لعلاع غن سرحة تقول باتن صوتا ومتقعتن تقالي عمال لو حالتات سطتا ليبيا نسدتنياتات كواردون أب لولدك آنستيون هسقاناتن كي ترفا قفعك فتصو مزاري فيديوتات كواتو صيني حميم نمخبار سبع ومسلات زكالة شيمان رايت سواج بوغنو حلوتي قماقن بحر ليبيا بقالن باكالو متقعتن نسدتنياتات كالكلابتو زاري يوسندات أب كلتشن عصر تربعتن علاو غيرو نيرو تكال سدتنياتات ودي حبرات هاقرات أما جمرتا زعامت بزوتو حبريتا مسرات شمون تميتن سوعات شعاتن سوات بحلو تقاما قم بحري كام متحال زدحان وخوينو الزك خون زخاء لخاء قلم انكس خاصات بمعزاو دحرستا قبرو عاسرة سراحة ملحاني أستاد شدو شتاشح سدتنياتات عقبا حتتن أبزوان أبيت مأسرتات ليبيا تحايرو ميركبو لعلي سلسلش سدتنياتات نتري بولين موساد أبز قبر كوينات ليبيوان أبزي مايوم أبزي سمايوم أب كوينات كأتو كقدر وخمز غلوون صيب صاب ودي بحبراتها قرات سقعت في قمت هاجروم زلو كوينات نمهدامن تحط من نبابرو صدروم نممحاشن مريت عدوم قريفوم كسدادو زمارتو سدازنياتا تاقرات مأخلاين مراقنا أفريكا أبزوان بزي مرتوون بزي سرحوان جيجا هيوتهم نمقبار أبكوفو أخوناتات يركبو تكالات سواء مسلاتن كالو محبرة سواء علمن ببزلو نزم هيوت سواء تقبر اللوم زلو زي سواء عين بوتاتات كامحونان حاليفهم بتاقبار هيوتهم سدتنياتات كالحنو نزغلو مانقستات بستفلالي مقدي صغطك قابرو تصبيتهم سدتنياتاتيو